Bonjour tout le monde, bienvenue chez Ecofiable, j'espère que vous allez bien. Donc nous sommes maintenant sur le chapitre les options stratégiques. On a déjà fait les stratégies de spécialisation, les stratégies de diversification. Les deux stratégies qu'on a qui trouvent les stratégies de métier. Donc la vidéo on va voir la stratégie d'apparition ou la stratégie d'intégration. Donc les deux stratégies, les stratégies liées de relationnelles. Donc on parle de stratégie relationnelle lorsque des entreprises s'associent contractuellement tout en restant autonomes. فهنا كنهضروا على deux entreprises ou plus اللي كتكون بيناتهم واحد الشراكه مي كل وحده كتبقى مستقله ذاتيا يعني كل وحده كتبقى indépendante juridiquement. Donc اول حاجه غادي نشوفوا la stratégie d'impartition ou après نشوفوا la stratégie d'intégration. Donc définition, c'est une modalité de coopération permettant à deux ou plusieurs entreprises de s'associer, de mettre en commun leurs compétences pour un but stratégique tout en conservant leur indépendance juridique. فهنا كنهضروا على جوج ديال الشركات ولا اكثر اللي كتكون بيناتهم واحد الشراكه كيكونوا كيتشاركوا في لي كومبيتونس كتكون شركه كتجيب لي سافوار فير ديالها لي كومبيتونس اللي كتعرف ou aussi l'autre entreprise وهادشي كله عندهم واحد الهدف استراتيجي اللي مثلا غادي يتشاركوا باش يخدموا واحد ان افير واحد ان اكتيفيتي دونك و توجور كتبقى كل وحده عندها واحد لانديبوندونس جوريديك دونك باش لونتربريز يعني تابليكي هاد لا استراتيجي دامبارتيسيون عندها بليزيور فورم. اول حاجه كنهضروا على لي بارتناريا انتر انتربريز دونك اول حاجه لا سو تريتونس. La sous-traitance, c'est le contrat par lequel une entreprise appelée donneur d'ordre fait exécuter par une autre entreprise appelée le sous-traitant une partie de sa production en respectant un cahier de charge. Donc l'entreprise كتسمى دونور دوردر هي كتعطي لدوطر انتربريز اللي كتسمى سو تريتون كتقول لها فوالا عندي واحد لا برودكسيون بغيتك انت اللي ديري لي لا برودكسيون تقدر بزاف ديال الاسباب علاش هاد لونتربريز ما غاديش دير تكلف هي بيرسونيلمون بهاد لا برودكسيون il fait appel à un autre entreprise. Donc plusieurs causes. اول حاجه un donneur d'ordre peut choisir de sous-traiter une partie de ses travaux pour deux raisons essentielles. Donc اول حاجه réduire les coûts de production باش نقص على يعني التكاليف ديال لا برودكسيون. تقدر مثلا لونتربريز دوطر انتربريز اللي غادي دير لا برودكسيون غتقام عليها تكلفه اقل من انها هي دير لا برودكسيون. دونك هنا كنهضروا على sous-traitance de capacité. Profiter de savoir-faire de l'entreprise spécifique. يمكن انا في ديك لاكتيفيتي ما عنديش واحد سافوار فير ما عنديش دي كومبيتونس دونك ما يمكنش ليا ندير واحد لا برودكسيون ولا ندير واحد لاكتيفيتي اللي ما عنديش فيها انا ما عنديش فيها دي كونيسونس دونك كندير ابل واحد لونتربريز اللي هي سبيسيفيك في داك لو دومين. هنا كنهضروا على لو سوتريتونس دو سبيسياليتي. Donc deuxième forme اللي كنهضروا عليها ديال l'impartition فهنا كنهضروا على la cession de licence. Une entreprise peut céder l'exploitation d'un brevet d'invention d'une marque ou d'un savoir-faire qu'elle détient à une autre entreprise en contrepartie de redevances. Donc هنا l'entreprise كتبيع لها بحال كتبيع لها لا مارك ديالها كتبيع لها لو سافوار فير كتجي عند واحد لونتربريز دونك انتربريز اللي عندها واحد لي كونيسونس في واحد لا برودكسيون وكتعرف هي عندها لو سوكري ديال ديك لا مارك ولا عندها السوكري ديال داك لو برودوي دونك كتجي عندها دوطر انتربريز كتقول لها فوالا بغيت ندير ننتج بحالك بغيت هاد لا مارك ديالك دونك كتعطيها داك كنقولوا لها البروفي دانفونسيون. Donc bien sûr la contrepartie كتكون هي الريدوفونس. هاد لا ريدوفونس شنو كنعنيو بها بحال دابا مثلا ان سالاريي ملي كيجي سالاريي في اون انتربريز ملي كيدير افيكتوي لو طرافاي ديالو كنعطيوه في لو كونتربارتي ان سالير. فدونك ملي كيجي عندي انا ديك لونتربريز كنعطيها انا كنبيع لها ديك لا مارك ديالي ولا لا سافوار فير فهنا الكونتربارتي ديالي كتسمى الريدوفونس. بحال مثلا لي زاكسيونير ملي كي في ديرنيير ديال في الفان ديال ليكزارسيس ولا فان ديال لاني الارباح ديالهم كنعطيوها لهم سو فورم ديال كنسميوها لي ديفيدوند. دونك الارباح اللي كتاخذهم لونتربريز اللي كتبيع لا مارك كيتسموا les redevances. Donc troisième forme عندنا la concession. شنو كنعنيو بها c'est un contrat par lequel une entreprise appelée concédant réserve la distribution de ses produits à un commerçant indépendant
appelé concessionnaire. entreprise كدير واحد لا برودكسيون ديال واحد البرودوي اكس مثلا، هي غادي تختار باللي ما يمكنش ما غاديش دير لا ديستريبيسيون ديال لي برودوي ديالها من اي نيمبورط كيل كوميرسون. غادي تختار هي مثلا واحد الكوميرسون بريسيز وهو اللي غادي تعطيه لو دروا انه يبيع البرودوي ديالها. فهنا كنسميو الكونسيدون كونتر بارتي كنسميوها كونسيسيونير. quatrième forme, هنا كنهضروا على فرانشيز. C'est un contrat par lequel une entreprise franchisseur met à la disposition d'une autre entreprise, ma franchise, ses produits, son savoir-faire et son image de marque, ainsi que son assistance commerciale et technique en contrepartie d'une redevance. Donc, nous avons بحال دابا مثلا لا كونسيسيون قلنا كنجي عند لونتربريز اكس كنقول لها فوالا ها لي برودوي كنبيعهم لك وكنساليو، يعني ما كيهمنيش انا كيفاش بعت البرودوي ولا كيفاش دارت لهم لا ديستريبيسيون. اللي كيهمني هو انني بعت لذاك البيرسون اكس وصافي. ما بالنسبه لا فرانشيز هنا لونتربريز كيخصها الفرانشيز كيخصو يحترم واحد الكايت شارج. يعني مثلا بحال كوم اكزومبل غناخدو ماكدونالدز، غادي نبيع لك البرودوي ديالي ولكن كيخصك نعطيك تحترم لي ريغل اللي كاينين في الكاي تشارج، مثلا كيفاش غتبيع البرودوي، كيفاش غيكونوا لي سيرفيس، كيفاش غيكون. يعني كنهضروا حتى على هنا كنهضروا على ليماج دو مارك. دونك فوالا هذا هو لو فرانشيز. دونك كنهضروا على الفرانشيسور او الفرانشيز. دونك اوتر فورم دامبارتيسيون من غير هاد من قلنا اول حاجه لي بارتناريا انتر انتربريز. هنا غنهضروا على اوتر فورم دامبارتيسيون اللي هما الجروبمون دانتيري économique. Il résulte d'un contrat par lequel deux ou plusieurs entreprises décident de rassembler des moyens dans une personne morale nouvelle intermédiaire entre la société et l'association en vue d'action commune. فهنا شنو كيديروا واحد جوج ديال لي زونتربريز ولا بلوس كيجمعوا داك يعني يساسوسيي. نورمالمون هاد الجي اي هي ماشي سوسيتي mais elle est plus هي بحال نقولوا elle est entre انا ماشي سوسيتي ولكن هي plus efficace que l'association. كيكون عندها واحد النتائج اللي هي فعاله على l'association. دونك جوج ديال لي زونتربريز او بلوس كيشدوا لي مويان ديالهم ils rassemblent هذوك لي مويان اللي عندهم دونك باش انهم يعطيو دي ريزولطا اللي هما plus efficace. Donc, كنهضروا aussi على les filiales communes. Je كنقصدوا بهم c'est une société détenue à part égale par deux entreprises filiales 60%, ce qui lui permet de réunir des connaissances spécialisées complémentaires, de limiter le poids de l'investissement et de partager les coûts. Il y a deux entreprises qui s'associent ولكن لي بار كيكونوا ايغو، يعني ماشي انت غادي تكون عندك لو دروا انك تتحكم في لوط انتربريز ولا، يعني كل انتربريز كتبقى انديبوندون وكيكون واحد لي بار اللي هما ايغو. دونك هنا الهدف انا كيمكن لي زون انتربريز انا يراسمبل هذوك لي كونيسونس اللي عندهم باش بور افوار دي ريزولطا اللي هما افيكاس. دونك فوالا Donc le partenariat mixte, une entreprise s'associe avec un organisme public, les communes, l'université, le laboratoire de recherche publique. هنا des entreprises مثلا كتشارك مثلا سواء مع دي يعني جمعيات ولا جامعات اللي يقدروا يكونوا سواء au niveau ديال سبورتيف ولا ديال l'éducation ولا des hôpitaux. Donc voilà pour mener des actions اللي هما communes. Les avantages et limites de la stratégie d'impartition. Les avantages réalisation du fait de synergie. Donc, quand j'ai les compétences les compétences de l'autre entreprise, quand renforcer les compétences, donc on a des résultats les plus efficaces. Réduire les coûts, être plus flexible, bien sûr, mais qui le travail d'une entreprise ماشي ملي كيتجمعوا جوج ديال لي زونتربريز ولا بلوس. دونك renforcer la compétitivité، يعني مثلا كل entreprise كتبغي تحصل على دي ريزولطا اللي هما بلو بيرفورمون كو لوطر انتربريز. يعني فوالا انا حصلت على دي ريزولطا كل يعني كتبغي كل انتربريز تبين القدرات ديالها على لوطر انتربريز وهكا كتولي واحد لا كومبيتيتيفيتي ما بيناتهم. الحاجه اللي هي زوينه ان كنحصلوا على دي ريزولطا اللي هما بوزيتيف بور هاد لي sociétés اللي هما en association.
Donc créer de nouvelles activités impossibles à entreprendre seul. Bien sûr, deux entreprises ou le plus ملي كتكون بيناتهم واحد الشراكه bien sûr le travail اللي غيحصلوا عليه ماشي هو الترافاي ديال اللي غنحصلوا عليه اللي غتقدر تحصل عليه entreprise بوحدها. Donc les limites, les difficultés rencontrées par l'entreprise peuvent transmettre à ses partenaires. Voilà, il y a une entreprise il a en risque ou il a tombé en risque هذاك البروبليم اللي غيكون مع l'entreprise راه كيتنقل حتى لي entreprises وغيأثر عليهم. Donc هنا هضرنا على stratégie d'impartition. Deuxième chose غنهضروا على stratégie d'intégration. شنو كنقصدوا بها؟ Des entreprises se regroupent en faisant perdre à d'autres entreprises d'autres elles son indépendance ou en la faisant disparaître. Il s'agit d'une technique de concentration d'entreprise. L'intégration peut être verticale ou horizontale. Premièrement, غنهضروا بعدا شنو كنقصدوا بهاد la stratégie d'intégration. يعني deux entreprises وحده كتابسوربي الاخرى. entreprise كتحصل على يعني هي اللي كتسيطر على لوطر entreprise ما كتبقاش. بحال دابا مثلا غنشوفوا في لي زيكزامبل مثلا انتربريز ا انتربريز بي ا كتابسوربي بي وكتولي انتربريز وحده اخرى سي مثلا. دونك اول حاجه كنهضروا على لانتيغراسيون يقدر يكون فيرتيكال او هوريزونتال. اشنو كنقصدوا ب l'intégration verticale peut être en amont اول حاجه peut être en amont يعني intégration des entreprises qui ont une position antérieure dans la filière acquisition de fournisseurs par exemple. اول حاجه ملي كنهضروا فيرتيكال فهنا كنهضروا فيرتيكال يعني اون امون. فملي كتكون لونتربريز كنابسوربي واحد لونتربريز اللي هي entreprise اللي هي اون امون. فهنا كندوي على لانتيغراسيون دي زونتربريز. هنا كنهضروا بحال مثلا اكزامبل لاكيزيسيون دو فورنيسور. ملي كنهضر على اون افال فهنا intégration des entreprises qui ont une position ultérieure dans la filière بحال مثلا l'acquisition des clients. horizontal فهنا كنهضروا على le regroupement d'entreprises de même métier كيكونوا عندنا le même métier كان absorber l'entreprise اللي هي عندها la même activité ديال. différentes formes d'intégration. اول حاجه première forme كنشوفوا la fusion. C'est la réunion de deux ou plusieurs entreprises qui disparaissent pour donner la naissance à une nouvelle entreprise. C'est-à-dire عندنا société A عندنا société B فكتجي مثلا société A سواء يا اما كيولي ماشي كتابسوربي نو هاد لا سوسيتي كيندمجوا مع بعضياتهم وكيعطيونا دوطخ سوسيتي سي. فسوسيتي ا ما كتبقاش سوسيتي بي ما كتبقاش كنجمعوا لي زاكتيف ديالهم لي باسيف ديالهم وكيعطيونا دوطخ سوسيتي سي مثلا. دونك لا فيزيون ابسوربسيون هنا une entreprise absorbe le patrimoine ou plusieurs autres entreprises qui disparaissent. هنا مثلا عندنا غير دوز انتربريز يقدر يكون بلوس. سوسيتي ا غتابسوربي سوسيتي بي غادي تابسوربي لي زاكتيف ديالها غتابسوربي لو باتريمون وغادي تبقى هي لو ميم لو سوسيتي ا. دونك السوسيتي بي il disparaît. بالنسبة la cession il entraîne la disparition d'une société qui répartit ses actifs et ses dettes entre deux ou plusieurs entreprises déjà existantes ou qui se créent à l'occasion de la cession. Donc هنا société A غتعطي واحد لا بارتي ديالها la société B وغتعطي la partie شويه من la partie ديالها la société S. bien sûr هادوك لي بار اللي غادي تعطي للبي والسي ماشي بالضروري يكونوا ايغو. يعني ماشي غنقولوا مثلا هاد لا غتعطي 50% للبي وغتعطي 50% للسي. يقدروا يكونوا دي بارتي اللي هما مختلفين. دونك ملي غتعطي البار الهادي والهادي دونك هي il disparaître. دونك هنا شنو كنحصلوا على سوسيتي بي مع هذيك دونك هنا شنو كنحصلوا على سوسيتي بي مع هذيك لا بارتي ديال ا ولا سوسيتي سي مع ديك لا بارتي ديال ا. فوالا. Donc les avantages et les limites de l'intégration. Premièrement, les réalisations du fait de synergie, bien sûr, sécurité de l'approvisionnement, baisse des coûts, développer une position concurrentielle. يعني ملي كندمجوا جوج ديال الشركات ولا وحده دونك هنا راه كيديفلوبا عندها لي كومبيتونس ديالها البيلون اي تو. دونك كونترول توتال ou partiel de la filière. bien sûr كيولي نقدر مثلا ملي كنابسوربي ملي كندير واحد لا فيزيون مع une entreprise فنقدر مثلا ندير عليها واحد الكونترول يعني فوالا. دونك les limites problèmes d'intégration de l'entreprise
déjà l'entreprise تقدر ما تانتيغراش يعني les personnels يقدروا ما يتانتيغراوش la direction et tout. Donc, difficulté de sortie de la filière, baisse de l'efficacité de l'entreprise suite à la réduction du prix du du marché. Bien sûr, l'entreprise l'intégration moins efficace. Donc voilà, c'est tout pour les stratégies relationnelles, les stratégies d'intégration et les stratégies d'impartition. Donc on va terminer avec les stratégies d'internationalisation. Prochaine vidéo, Inch'Allah. Donc, au revoir et merci à la prochaine.